ابا هي ته ڏس ڪهڙو جهان لڳو پيو آهي، ڪهڙو پارڪ آهي، واهه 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 واهه. ڏاڍا ماڻهو اندر گهمن پيا، سڄي شهر جا ٻار ڌار، مون کي وٺي هل اندر، مون کي وٺي هل. ڏسون ٿا يار گهڻي جو آهي پنهنجو ٽڪيٽ ته پڇا ڪيون. بابا هي اندر وڃڻ جا گهڻا پئسا لڳندا؟ بابا اندر جانا فري هي، ڪوئي پئسي نهي هي، جائو گهومو عيش ڪرو جائو. واهه واهه واهه. بابا اسان جي ڳوٺ هجي نه ته مان 200 هڪڙي ماڻهوء کان وٺان. تڏهن ته پنهنجي ڳوٺ ۾ ڪا شيء ٺهي ئي ڪانه ٿي. بابا هتي سڀني سان ننڍا ٻار گڏ آهن. نڀاڳا تون به ته مون سان گڏ آهين. هاڻي تون لهه ته مان چڙهان. بيهه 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 پيٽرول ختم ٿئي. وڏو مزو آهي وڏو مزو آهي. هاڻي مان. بيهه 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 بيهه. بابا مون کي هن ئي چاڙهه بابا هن ئي مون کي چاڙهه. اڙي هي ڇا ننڍڙي ٻارن جا آهن تون وري ڪٿان. مان ننڍو آهيان هن ئي مون کي چاڙهه. نه نه پئسا ئي ڪونهن نه. هاڻي ڇورو ڪري ٿو ڪن، واپس وٺي وڃانس وري ڪري نه ڪن. هل هليا ڏيکاريان هو هو جهولي ۾ چڙهه. ها ٿڪجي پياسين يار ڏاڍو رلايو اٿس وڏو پارڪ آهي يار آهي مزو پر هاڻي ٿورو ٿو. ابا ٿوري جڳهه ڏي نه مون کي. اري سڄي هيڏيون سيٽون پيون آهن وڃي ٻي ٻي ڪنهن سيٽ تي وڃي. مون ڏيکار هل ويهاري. هاڻي مون کي سڀاڻي ڏي وڃ هو ڪيو وڃي. ويهاري آ ٿورو پري مون کي ويهاري. هل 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 هل. يار ڏاڍو تنگ ڪيو اٿئي يار ڇوڪرا توکي وٺي نه اچڻ گهرجي. هل ڀلا تو سيٽ هٿ ڪيون پر هاڻ ڳالهه ٻڌ اهو رومال رک هتي ٻيو ڪو همراهه نه اچي ويهي رهي رومال رک ها شاباش هل ها هليا. واهه جو ڪم ٿي ويو اها چريا جو روز اچن پارڪ ۾ ته ڪا شيء وٺڻي نه پئي واهه جو ٽوال ملي ويو واهه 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 واهه. ها اها سيٽ آهي يا ٻي ڪا آهي؟ آهي ته اها ئي سيٽ جنهن تي پر رومال ڪاڏي ويو؟ هاڻي جي رومال ڳولڻ ٿو وڃان ته سيٽ ويندي هلي. اچي ڇورو اتي ئي ٿو سمهان. ٿڪجي به ڏاڍو پيو آهيان. الله شهر ۾ بس اهي ڌنڌا آهن ڇا ڪيون. ابا چپس وٺي ڏي. جلدي بک لڳي وئي توکي. چپس وٺي ڏي يا وڃي ٿو چپس وارو. ٽوپي ڪيڏانهن ڪئي؟ ٽوپي؟ ها. اتي رکي آيو آهيان سيٽ تي. اڙي وارو ڪر ٽوپي وڃي جاچ ڪر هي رومال ئي ڪير کڻي ويو آهي ته چپس کي ڇڏ وري ٽوپي جاچ ڪر ٽوپي. نڀاڳي تباهه ڪرائي ڇڏيو هي دفعا رڳو گهر وڃون رومال به ويو هاڻي خدا ڪري ٽوپي به اچي. ابا ها پوء جتي ٽوپي رکي هيم نه اها سيٽ نٿي لڀي. يا ٽوپي به وئي. جوتا به اٿئي نه جوتا قابو ڪر ته گهر هلون هل ته هلون هي ڪپڙا به لاهي ويندا پنهنجا. واهه جي سينري آهي يار هي ته ڏس موبائل اٿئي نه؟ ها ابا موبائل آهي. اهو فوٽو ته ڪڍ منهنجو هڪڙو ڳوٺ وارن کي ڏيکاريان. تنهنجو ڪڍان رڳو فوٽو. ڳوٺ هلي رڳو پنهنجو ڏيکاريندين، مان به توسان گڏ ڪڍرائيندس. اهو ڏس اهو ڇوڪري آهي ڇوڪرو آهي ڪير آهي ان کي ڏسين ته پنهنجو ابا اسان جو فوٽو ڪڍ، فوٽو ڪڍ اسان جو. ابا هو اتي ڪڍايون يا هو هي واهه جو اتي گاڏين وٽ ٿا ڪڍايون. ٿورو اڳيان ٿا ڪڍرايون. هلي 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 هلي. ابا هي ڪيڏانهن ويو به؟ اڙي هي موبائل به کڻي ويو ڇا؟ موبائل ڪير کڻي ويو؟ ابا هي ويو ڪاڏي؟ ابا هتي ئي هوندو ڳولي ٿا وٺونس. اي باهه ۾ وجهيس، رومال ويو، ٽوپي وئي، موبائل به وئي، هاڻي ڪپڙا شهر وارا نه لاهي وٺ. هل ته هل. پارڪ ته ڏاڍو ڀلو هو پر اها واردات ٽوپي به وئي، رومال به ويو، ڏاڍو جيڪو آهي ظلم آهي. ها بابا. ڇا آهي بابا؟ ڇا مسئلو آهي؟ وڃون پيا سڀ ڪجهه لٽائي. بابا سڀ ڪجهه لٽا ڪي ميرا مسئلا نهي هي پيسي دو پيسي. ڇا جا پيسا؟ تو ته چيو فري هي اندر. اندر جانا فري هي واپس آني ڪي پيسي هين باهر نڪلني ڪي پيسي هين. ڇا ٿو چئي هي؟ هي ٻاهر هتان جا ماڻهو اندر ٽوپي کڻي آ رومال کڻي آ. اس سي ميرا واسطه نهي هي لاओ بابا اندر جاني ڪي پيسي نهي هي باهر آني ڪي پيسي هين. گهڻا پيسا؟ دو جني هو نه 300 روپي ايڪ بندا دو ڪي 600 روپي هوتي هين آپ 500 روپي دو چلو جلدي ڪرو. بابا پيسا ته اسان سڀ خرچ ڪري سگهيا آهيون جهولن ۾ هيڏانهن هوڏانهن هاڻي ڪٿان جيڪو آهي پيسا آڻيون هاڻي ته اسان وٽ ڳوٺ وڃڻ جو به ڪرايو ڪونهي. پيسي نهي هي تمهاري پاس؟ نهي. ايسي هي منهه اٺا ڪي چلي آئي. تم ني تو بولا فري هي اندر جانا. چلو جوتو اتارو جوتو اتارو جوتو اتارو جلدي ڪر جلدي جلدي. باقي اهو بچو آ. اڙي جلدي ڪر جوتو اتارو. رائي ڏي ڪتني ڪي ليي؟ يي 1000 جو آ. يي 1000 ڪا نهي هي 200 مين يي رک رها هون 300 مين يي اتارو. ها.